ٹھیک ہے بس ٹھیک ہے مل گئے درود پڑھو محمد آل محمد خوشنودی امیر المومنین علی ابن ابی طالب بلند تر صلوات خوشنودی جناب سیدہ سلام اللہ علیہا بلند تر صلوات بانی جشن حاضرین جشن سب دی صحت اور سلامتی واسطے سارے صلوات سنو واجب الاحترام معززین حاضرین سامعین میں امام حسین علیہ السلام دا گداگر بادشاہ حسین علیہ السلام دی عزت اچ اولاد علی دی عزت اچ قصیدے پڑھن واسطے جناب دی نگری اچ حاضر ایڑا وٹا لجپال لازوال با کمال بے مثال میرا حسین ایڑا کریم میرا حسین لجپال بادشاہ حسین جن دی جتی اچ رزق موجود عزت دار مجمع واجب الاحترام مجمع میرے بزرگاں بیراواں دا مجمع میرا جشن اچ آیا ہویا لاجواب مجمع میرا علی ولی اللہ پڑھن والا مجمع میرا امام حسین علیہ السلام دا عاشق مجمع میرا غازی عباس علی اکبر دا نوکر مجمع چہرے تے علی ولی اللہ نمایاں کر کے بلند تر صلوات ٹائم ہو گیا ہے تقریباً سوا ترے دو وجہ میرا ٹائم آئی شبیر بھائی نے حکم کی تو آئی انہوں نے آرڈر دی تعمیل کی تھی بڑے بھائی ان پہ انہوں حکم کی تا تے ہن معذرت تت ہو گئی قبلہ میں بڑا دور بھائی میرا اللہ جان دے میں منت کی تھی میں کہ جی دو بجے میرا ٹائم آئی انہوں کہ جی اصلا دو بجے شاید انہوں نے ٹائم دیتا ہو سی میں کو تو نہیں پتا ہن جڑا میں ٹائم پڑھدا پیا اے ٹائم میرا ہے کوئی نہیں میرا آف ٹائم ہے وہ باوے میں 10 منٹ پڑھا باوے 15 منٹ پڑھا جشن تا پورا ہوں اگلے سال سن سے ایک صلوات پڑھو بلند آواز دے نال اسا انہاں دے حکم دی تعمیل کیتی ہے وعدہ وفا کیتے اسا آ گئے ہیں ہیڈ سردار پور کیڑی جگہ ہے جی چراغ بیلا اسی تے آ گئے ہیں اگو مالکاں دی مرضی انہاں جس ویلے ٹائم دیتے اسا وال وی حاضر ہیں 4-17 جناب کو سنوے نا کہ ایک اکبر کی شکل میں یا رب ایک اکبر کی شکل میں یا رب کتنے یوسف چھپا دیے تو نے توجہ ہے ایک اکبر کی شکل میں یا رب کتنے یوسف چھپا دیے تو نے سن دے پہو اور میرے لالے اور میرے ساؤنڈ تک بیٹھے ہوئے برا 4-17 تو کو پتہ لگ سی جنت اتنیا سونیا 17 میں پڑھ سا ایک اکبر کی شکل میں یا رب کتنے یوسف چھپا دیے تو نے ایک شبیر کی خوشی کے لیے دو محمد بنا دیے تو نے ہاں تجھے حیدری بڑی مہربانی ایک اکبر کی شکل میں یا رب کتنے یوسف چھپا دیے تو نے
اور ایک شبیر کی خوشی کے لیے دو محمد بنا دیئے تو نے. علی اکبر دے چان والے میرے مولا علی دے منن والے چہرے تے گلاب دے پھلا رونق لے آؤ, سونے سونے چہرے مزید سونے فرماؤ تے سونی سونی سلوات تا سناؤ. لو جی تو جشن سنی بیٹھے ہو, بڑا اچھا پڑھ گئے ذاکر صاحب اپنا جامرہ صاحب, لیکن ذرا چار سترہ سنا ہے. حسن کا چھوٹی بیر دی اے شاعری ہے. چھوٹی بیر سمجھ دیو جیں دے جگہ تھوڑی ہوے, لمبی لائن نہ ہوے چھوٹی ہوے, او کو اسا دے چھوٹی بیر, یعنی کہ وقت تھوڑا ہوے. آ گئے ہو؟ اچھا. حسن کا آسمان ہے اکبر, حسن کا آسمان ہے اکبر, سر نیاز حسین توجہ فرمائیں. حسن کا آسمان ہے اکبر, ایک مجسم آزان ہے اکبر. ایک مجسم سرگانا سے ایک مجسم آزان ہے اکبر. آئی تک کیوں جی گل سنی نہ ہو سی, کہیں کو آدھی نہیں, کیوں کوئی پڑھ سی. میرے پاس لکھا ہے حسن کا آسمان ہے اکبر. شبیر بھائی عرفان ذرا لکھا ہے, جگہ چھوٹی ہے مقصد کتنا بڑا ہے. حسن کا آسمان ہے اکبر, ایک مجسم آزان ہے اکبر, انجتا آدھا خود مجسم, چلو انج نہیں آدھا خود مجسم, سیر چوے خود مجسم آزان ہے اکبر. 14 صدیاں گزر گئیں لیکن تو ابھی بھی جوان ہے اکبر. آدھچے حیدری چودہ صدیاں گزر گئیں لیکن تو ابھی بھی جوان ہے اکبر. علی اکبر دے منن والے ہو, سونی سونی سلوات. اور جس کی صورت ہی مثل صورت ہو, نہیں سمجھے آئے, جس کی صورت ہی مثل صورت ہو وہ شاہ مشرقین کیا ہوگا. وہ شاہ مشرقین جس کی صورت ہی مثل صورت ہو. داد دے نارا مار, اباسی نہیں آئے گی, داد دے اے دری. جس کی صورت ہی مثل صورت ہو سر, جس کی صورت ہی مثل صورت ہو. ہن ذرا دکھائے دو بادشاہاں دی تعریف کرے سا, وہ شاہ مشرقین کیا ہوگا جس کا اکبر رسول جیسا ہو, کیا خبر وہ حسین کیا ہوگا. تجھے حیدری کیا خبر وہ حسین کیا ہوگا, کیا خبر وہ حسین کیا ہوگا جس کی صورت ہی مثل صورت ہو. وہ شاہ او جو سوزیو آ جاؤ, وہ شاہ مشرقین کیا ہوگا جس کا اکبر رسول جیسا ہو, کیا خبر وہ حسین کیا ہوگا. قصیدہ جناب کو سنوا بنا چاہنا تو صحیح میرے پاس دیکھو.
تے میں اے پکڑ بھائی جناب کو ایک سونا سونا قصیدہ سنواوا تے شہزادے علی اکبر دا اے اجازت میں ایک منٹ ٹھہرو ٹھہرو سر جی قصیدہ اے اجازت آؤ بسم اللہ سمجھ بھی آوے دل بھی ٹھرے سکون بھی آوے اے جولی سین مڈی دی آ گئی تصویر نبی دی قرآن دے ویڑے آئی قرآن دے ویڑے آئی قرآن دے ویڑے آئی اے آیت میں یہ شریدی تجھے حیدری مل کے نارا حیدری اے جھولی سین مجیدی آگئی تصویر نبی دی اے جھولی سین مجیدی آگئی تصویر نبی دی میں رو ایک جگہ سے اے جھولی سین مجیدی آگئی تصویر نبی دی اے جھولی سین مجیدی آگئی تصویر نبی دی قرآن دے میں آو بسم اللہ حیدری پورا مجمع قبلہ خیریت ہے جناب دے میرے واسطے اعزاز ہے قبلہ تشریف گینا بڑے سویٹ انداز وچ بڑے میٹھے میٹھے سکون نال بیراواں کو قصیدہ پیا سنوے نا میرا دل آ دے پورا علاقہ میرے نال اج خوشی مناوے ہولے ہولے آ دے رہو ہے جھولی سین میں دی آ گئی تصویر نبی دی اے جھولی میرے نال آکھ سو تے میں پڑھ سا آکھو میرا اے دری اے جھولی سین میں دی آ گئی تصویر نبی دی اے جھولی سین میں دی دیکھو پڑھن نال ٹھہرو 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 پڑھن نال کوئی منہ سجے کبھی تو نہیں ہوتا سارا دیکھو ٹھیک نہیں انہیں دیکھ لو فٹ ادھر خوشی دی اظہار دا طریقہ ہے یہ جھومن دا طریقہ ہے میں پیا پڑھ دائیں جھولی سین میں دی دی آگے تصویر نبی دی جھولی سین میں دی دی آگے تصویر نبی دی میٹھے میٹھے مومن میرے مٹھائی دی طرح مومن مٹھائی سمجھ دیو سویٹ
علامہ اختر توجہ ہے کہ عالم دین آگئے ہیں مرزا غالب ہے نا مرزا غالب میں ایم اے اردو بھی کی تھی ایم اے اردو دے سلیبس ہے مرزا غالب آدھائی علی دے منن والے برفی دی طرح ہیں سر جی میرا سویٹ مجمع میرے پاس طریقہ ہے میں پیا پڑھدا اج سارے کو اطلاع ہے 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 اکبر دی سالگرہ ہے اج جے حیدر مل گیا حیدری اج سارے کو اطلاع ہے اج سارے کو اطلاع ہے اکبر دی سالگرہ ہے اکبر دی سالگرہ ہے یا علی اکبر دی سالگرہ ہے اکبر دے نوکر کیتے آ گئی یہ رات خوشی دی کیوں ایڈا خرچہ پہ کرنا اگے تارے بڑے خرچے ہو گئے نعرہ حیدری ہاں جی نہیں میرا بھرائن میرا بھرائن دے بڑا خرچہ ہو رہے ملی نعرہ حیدری آگئی یہ رات خوشی دی آگئی یہ رات خوشی دی علی اکبر دی آمد دی رات خوش ہو جاؤ خوش ہو جاؤ اللہ دنائی میں خوش ہو جاؤ اللہ دنائی میں حاسب ہو آئی جنہیں کابڑی ہو جاؤ کہیں بیتے یا گھروں یا سجے یا کھبے حاسب ہو شیر پیا پڑھ دا ایسا نور العین ایسا نور العین تھوڑا جہاں تلے کرتے ہیں وسیم عباس ہیلو وسیم عباس جی میں منگدہ گلزار بھائی اللہ انہوں کو صحت عطا فرماوے گلزار صاحب بیمار ہیں اللہ انہوں کو سکھ زندگی دے وے اللہ انہوں کو وسدہ رکھے وسیم عباس بندی آدھن میں کہ جی بسم اللہ کرا توڑے کسیدی آدھن میں بڑا فین لوگ آدھن ٹھیک ہے جی وسیم عباس تو بڑا چپڑ دیو توڑے کسیدی میں بڑا فین علامہ صاحب کو لوگ اکسن علامہ صاحب تھوڑیاں گلنا دا میں بڑا فین بولو یار علامہ صاحب یعنی لفظ فین یعنی کوئی کسی دا پرستار کتنا سونے علی اکبر ختم ہو جائے گا جشن میں پیا پڑھ دا اے ایسا نور العین اے ایسا نور العین اے ایسا نور العین یوسف اکبر دا فین حدجِ حیدری ایسا نور العین یوسف اکبر دا فین یوسف اکبر دا فین اکبر دے نقش نسید اکبر دے نقش نسید اے نوری جھلک جلیدی بلند نعرہ حیدری اے نوری جھلک نبی دی اے نوری جھلک بولو جلی دی بڑی مہربانی ایک قصیدہ مدہ کو بھی سنوے نا وال زندگی بخیر علامہ صاحب پڑھو اگلے سال طبیعت لگی ہے کوئی نا علی اکبر دی قصیدہ پڑھ سا ہون میں کو کچھ نہ آکھو میں مولا علی دی قسم میں بہت لمبا سفر کرنا میں ایک جشن پڑھنے لاہور اتو پڑھ کے میں فوراں چکوال وائن پڑھنے میرے کو لوں چاچا جی قسمہ میں کو کھامنے پوسن میں کہ قسمہ دے نہ رہی ہے میں کہ میں کو جلدی میں کوئی نے پڑھائے مل گئے نام دا نارا مورا مولا علی دا نام دا حیدری بس چپ کر کے اور سنو جی میں پڑھ دا پیا ویری گوڈ تیرے ہی اللہ تو ہی تیرے چنگا بلا سفر ہے اندہ بھی چنگا بلا سفر ہے
یہ میرے چھوٹے بھرا دا بڑا سفر ہے پیا اجازت دیجیے قصیدہ بڑا قصیدہ وہ سنوا وا یہ مجمع چ حال چل مچ ونجے قصیدہ علی اکبر دا شہزادہ علی اکبر ہم شکل پیمبر توجہ ہے شہزادہ علی اکبر سچ یوسف سونے سر جی اللہ کا نام ہی 2023 لگو ہے ہر بندہ جڑا نا وہ ایڈا سیاح اور کمپیوٹرائزڈ ہے ہر بندہ ڈیجیٹل ہے اے سچ یوسف سونے بولو بولو اے سچ یوسف سونے قصہ ہے قرآن اے سچ یوسف سونے قصہ ہے قرآن یا علی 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 حسن یوسف قرآن دا قصہ اوکے کرو اتنا سونا کر کے پڑھو باٹی بنگلہ چھ شوال اچھا جی اتنا سونا کر کے انہیں کو آدھا پیا پڑھو جو مجمع کوئی لطف آوے آرشالیاں کوئی لطف آوے فرشیاں کوئی آوے اے سچ اے یوسف سونے اے قصہ ہے قرآن اے سچ اے یوسف سونے اے قصہ ہے قرآن اے سچ اے یوسف سونے اے قصہ ہے قرآن یا علی نہیں کوئی اکبر دا سال اد جے حیدری نوکر اے سچ اے یوسف سونے قصہ ہے قرآن اے سچ اے یوسف سونے اے قصہ ہے قرآن اے سچ اے یوسف سونے اے قصہ ہے قرآن پر لکھ یوسف پر لکھ یوسف نہیں کوئی اکبر دا ثانی ایک مصرا بولو تو صحیح ٹائم تو مک گیا ہوں میں کہڑے مصرے پڑھنے ساڑھے تر ہو گئی چلو ایک چھوڑو بھائی دا قصیدہ سناؤ مدینے تھے منا دی حسن مولا دی چادی مدینے تھے منا دی حسن مولا دی چادی علی دا پاک ویڑا ہے تے سونی جنگ پہ چڑھ دی ہے علی دا پاک ویڑا ہے تے سونی جنگ پہ چڑھ دی ہے
اللہ تاکو زندگی دے وے اللہ میاں تاکو سکھ دے وے اللہ تاکو ہمیشہ صحت مند رکھے اللہ میاں پورے مجمع کو صحت مند رکھے اللہ میاں ہمیشہ تاکو آباد تے شاد رکھے میرے اللہ انہاں کو بیٹا دے وے اللہ انہاں کو ایک بیٹا دیتا ہوئے اللہ انہاں کو بیا بیٹا دے وے جوڑی پتران دی ہوئے امام حسن دی شادی دا صدقہ جن دی شادی پیا پڑھدا بڑا سونا امام ہے کبیر والا زاداری میں پیا پڑھدا مدینے تھے منا دی حسن مولا دی شادی علی دا پاک ویڑا ہے جنگ پہ چڑھ دی کلندر جاگ بڑی مہربانی بڑی مہربانی جیندے رہو بیراں جنج چڑھائی سین بن رہے کھڑی سلواتا پڑھ دی ہے اے دری بانیان عزاداران مہمان میزبان سرگانہ صاحبان اور ناظم ممبر اور قبلہ علامہ صاحب یاد رکھو جس ذاکر نو بھی دیو انو پکٹ آئیں دیو میں کوئی نہیں تارے کو جشن پڑھیا بالکل نہیں پڑھیا اور میں 20 منٹ میں پڑھ دا ہی نہیں 5 منٹ میں جشن پڑھیا ہی نہیں میں 1 گھنٹہ جشن پڑھ دا گلزار صاحب 1 گھنٹہ میں مجلس ہوئے میں جشن پڑھ دا اور میں کو این شاید ارمان ہے کہ میں کو ٹائم تے نہیں پڑھایا گیا اور میں ویندا پیا اور اپنی حسرت دل وچ گھن کے ویندا پیا کیونکہ میرے کول ٹائم نہیں ہے میں کو مولا دی قسم ہے بڑا لمبا سفر کرنے ایک کلی فقیر علی اے گھر خوبدار دا علم اے تو نہیں لہنا نعرہ حیدری اے کلی فقیر علی اے گھر ہو دا دا علم اے تو نہیں یا علی اللہ مندے توجہ ہے کلی ہوندی ہے غریب دی بنگلہ ہوندا ہے امیر دا شلا ڈے پوے او بنگلہ جن دے اندر علی دا دشمن ہوے تیوس دی راوے او کلی جے تے مولا دا علم لگا ہوے علی دا دشمن آئی علی دے مران کو دے تو کلی پٹ میرا سامنے بنگلہ ہے تو کلی چلائیے اتی علم چلائی آئی اتو علم ہی پات ملانگا دے لگیا تا میرے گھر بولو تو صحیح آپ تن کیڑی موت ہے تن کیڑی پھڑکنی ہے دشمن علی داد ہے میں نو موت ہے ملانگا دے کیڑی آدھے میں نماز پڑھ دا نماز اچھ علم نہ دے رہا دے میری نماز نہیں ہوں دی علی دے ملانگ کو جلال ہے ملانگا دے بندے دا پتر حیاء اللہ کو غازی تنا دے آدھو جے حیدر حیدر آدھو جے حیدری
نہیں حاجی مرضی پڑھو بڑا میں پڑھوں بہت نہیں نہیں حاجی صاحب پڑھنا بھائی